قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وصل وسلم عليه. يا لطيفا بخلقه، يا عليما بخلقه، يا خبيرا بخلقه، الطف بنا يا عليم يا لطيف يا خبير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم لك الحمد كما أنت أهله، فصل وسلم على سيدنا ومولانا محمد كما أنت أهله، وافعل بنا ما أنت أهله، فإنك أهل التقوى وأهل المغفرة. بعد الحمد والصلاة، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور. واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. آمنت بالله، صدق الله العظيم. جس دور پہ نازاں تھی دنیا، جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے۔ اوروں کو جگانا یاد رہا، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ مسجد تو بنا دے شب بھر میں، مسجد تو بنا دے شب بھر میں، ایمان کی حرارت والوں نے۔ مسجد تو بنا دے شب بر میں ایمان کی حرارت والوں نے۔ من اپنا پرانا پاپی تھا، من اپنا پرانا پاپی تھا، برسوم نمازی بن نہ سکا۔ برکت واسطہ درود پاک بوانے۔ اللهم صل على محمد كما تحب وترضى له۔ دراہیں تعریف و توصیف و ثنا زیب دیاں پہ پاکیں پروردگارا، آ کل کائنات ءِ اڈ کنوک، ٹہینوک، جوڑ کنوک انت۔ لکاں، کروڑاں، کرباں، بے حساب، لاتعداد درود و سلام بہ بی منی واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سرا کہ ما شما آئی ءِ امتی آں۔ منی شرفداریں، مڑاداریں، براہداریں واجہ و برات و دوستاں، رب پاک ءِ پاکیں کلام ءَ چہ سے آیات مبارکہ شمئے دیما تلاوت کو۔ دعا انت رب پاک ءِ درگاہ و دربارا، رب پاک ہمے آیاتانی روشنی ءَ منا حق سچ گوشگ ءِ توفیق عطا بفرمانی، مارا شمارا سرپد بوگ ءِ، سمجھگ ءِ، عمل کنگ ءِ، دیما پجارینگ ءِ توفیق عطا بفرمانی۔ اللہ جل جلالہ ءَ دراہیں انسانانی ہدایت ءِ واسطہ، رہبری و رہشونی ءِ واسطہ پاکیں قرآن دیم داتا۔ رب پاک فرمائنے، ھدی للناس، من قرآن پاک درائیں انسانیت ءِ واسطہ ہدایت کتگ و دیم داتا۔ آ انسان مسلمانی، قرآن پاک آئی ءِ واسطہ بھی ہدایت ہے۔ آ انسان کافرے، قرآن پاک آئی ءِ واسطہ بھی ہدایت ہے۔ یک انسانی امیری، غریبی، شاہی، گدائی، درائینانی واسطہ اللہ جل جلالہ ءَ قرآن پاک ءَ ہدایت کتگ و دیم داتا۔ ای آیات کہ ما شمئے دیما وانتا، لقمان حکیم یک بلاہیں دانائی ءَ، اللہ آئی ءَ علم و زانت و حکمت داتگا، سمجھ و بوجھ و عقلمندی داتگا، اور ساتھ ساتھ وتی زمانہ ءِ ولی اللہ و غوث و قطب و ابدال ابی۔ ایشی ءَ وتی چک دیما کو، لہتے نصیحتی کتاں۔ اللہ جل جلالہ عرش ءِ سرا گندگائیں، چارگائیں۔ لقمان حکیم رحمت اللہ علیہ وتی چکارا انچیں نصیحت کو، آ نصیحت عرش ءِ سرا ربا بھی دوست بوتا۔ رب پاک فرمائیں، اے لقمان حکیم، اے نصیحتانی صرف اور صرف تئی پدرا، تئی پسرا، تئی فرزندا، تئی چکا ضرورت نہیں، بلکہ قیامت تک ہر انسانے کہ اے نصیحتانی، اے دانکانی، اے دریں دانکانی ضرورتیں۔ اللہ پاک ءَ قرآن ءِ توکا محفوظ کتاں۔ جب تک قرآن پاک استیں، لقمان حکیم ءِ اے دریں دانک بھی استاں۔ آہانی توکا یک ساری جو ما باقی آ ما گوشتگا تاں، آ باقی پش کپتگ آہاں گوشاں۔ اللہ اکبر۔ لقمان حکیم چی فرمائنی؟ ولا تصعر خدك للناس۔ اے معاشرتی چیزاں، مردم اور تور بی، مردمانی گما گڑا چون بہ بیت۔ ولا تصعر خدك للناس۔ اے منی چک، گبانا گوات مدے پہ مردمانی واسطہ، وتی مرکانا مموجین پہ مردمانی واسطہ، وتی دیما تہار مکن پہ مردمانی واسطہ۔ ہاں، چون ببو؟ اللہ ترا مال داتا، مال ءِ وجہ چہ غرور مبو۔ قارون چہ مستریں مالدار نیستا، لیکن زمین ءِ توکا بکے تو شو غرق بو۔ جی ہاں۔ اللہ ترا بادشاہی و مستری داتا، فرعون چے، فرعون وڑیں بادشاہ آ غرق بوتاں۔ ہمے واسطہ ولا تصعر خدک للناس، مردمانی واسطہ وتی گبانا گوات مدے۔ اللہ نبی چی فرمائیں؟ ان تلقی اخاک بوجہ طلق صدقۃ۔ گوں خوشی ءِ گوما، گوں خندہ پیشانی ءِ گوما، گوں مسکراہٹ ءِ گوما، گوں وشیں دیمی ءِ گوما یک انسانے گوما تو بملے، یک مسلمان براتے گوما تو بملے، اللہ نبی فرمائیں، اللہ پاک اے مسلمانا صدقہ ءِ خیرات کنگ ءِ ثواب عطا فرمائیں۔ جی ہاں۔ اے چی ایں؟ اے معاشرتی زندگی ایں۔ پدا اللہ معاف بکن، ما چوناں؟ تو درآمداں جی و جان کنے، تو درآمداں جی و جان کنے، تو درآمداں جی و جان کنے، تو وتیگاں چیا دل گران کنے۔ ما چوناں؟ وتی براتے گوما مارا کندگ نے، وتی جنے گوما مارا کندگ نے، وتی پتے گوما، وتی ناکوئے گوما، نا، نا۔ ایشانی گوما ما شر نیاں، ڈنا شراں۔ شمکو تو شریعت را پیلے، تو پیلے۔ غرض، اولی نصیحتی ہمے کت کہ مردم تئی ملاقات ءَ کہاں یا کہ تو مردمانی ملاقات ءَ روئے، او مردم ترا گنداں وتی دیما را پچ کن۔ اے اولی نصیحتی۔ گندے یک مردمے ہر وقت مرک مرکی، ہر وقت موڑی بندی، ہر وقت واجہ صدے سرائیں، دمان کا تو برانز گتا۔ دمانگا واجہ چڑیتا۔ گڑا منی برات و واجہ دوستاں، اے مرچی نہ باندا، باندا نہ پونشی، پونشی نہ پستہ پرمپو۔ لہتے روچا رند اے واجہ مریض جوڑ بی۔ ہر وقت گندے اے چچو صدے سرائیں، ہر وقت موڑی حرابیں۔ اے بی پی مریض بی، شوگر مریض بی، مردم بی پی مریض پرچہ بی؟ مردم شوگر مریض چی واسطہ بی؟ تھنا ورگ ءَ چہ وڑا چہ مردم شوگر مریض نہ بی۔ ہر وقت تئی موڈ حراب ہے کہ حراب ہے۔ اے آخر باخر اے ری ایکشن ہمیں بی تو بی پی مریض بے کہ شوگر مریض بے۔ انو واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بچار، اللہ نبی جہاد روگائیں، جہادی جانے سودائیں۔ تو زندگ بے یا کہ شہید بے تو نزانے۔ اللہ نبیا زہم و سگار جنگی اسپر بستگاں۔ لوگا چہ ڈنا در کے پدا واجہ پتری، لوگا پتری کندانے مسکراہٹے گما۔ ای وجہ ایش پبلک ڈیلنگ۔ پبلک ڈیلنگ اگا سکے، گڑا مستریں پبلک ڈیلنگ کنوک واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہے۔ اللہ نبی پبلک ڈیلنگ انچو شر بوتا، انچو شر بوتا۔ ہر صحابی ہمیں سمجھتا واجہ گیشتر منی گما محبت کن، واجہ گیشتر منا دوست داری۔ ای چی؟ ای واجہ خوش اخلاقی بوتا۔ واجہ خوش اخلاقی بوتا۔ ہمیں واسطہ منی مسلمان براتاں، اولی چیز اشی، ولا تصعر خدک للناس۔ مردمانی واسطہ وتی دیمارا تہار مکن، مردمانی واسطہ وتی مرکانا مموجین، وتی موڈارا شر کن۔ دیکھیں بڑا وشیں گپے۔ حدیث پاک تو کہ دو مسلمان ملاقات کن، ای ملنا، دوئیں خوشی گوما ملنا، دوئیں گلی گوما ملنا، دوئیں خندہ پیشانی گوما ملاقات کنا، لیکن ای دوئینانی توکا یکی چونی آ گیشتر خندہ پیشانی مظاہرہ کن، یکی گیشتر خوشی مظاہرہ کن، یکی گیشتر گلی تو ملی۔ ای دوئینانی سرا اللہ جل جلالہ 100 رحمت نازل فرمائنی، 99 رحمت ہما مسلمان سرا اللہ پاک نازل فرمائنی کہ آ گیشتر خوشی گوما، گیشتر گلی گوما وتی مسلمان براتے گوما ملتا۔ او یک رحمتی ہما مسلمان سرا اللہ پاک نازل فرمائنی کہ آ خوشی گوما ملتا، لیکن آئی خوشی اظہار کمتر بوتا۔ پیر ذوالفقار نقشبندی، حفظہ اللہ تعالی، واجہ وتی کتاب توکا ایک عجیبی حدیثی کاری۔ واجہ فرمانی، یک مسلمانے تو خوش بکن، یک مسلمانے تی ملاقات تے تو خوشی گوما ملتے آ خوش بو، تو وشی نامے گوما توار کو آ خوش بو، آیا تو عزت و ریسپیکٹ دا تو آ خوش بو۔ یک مسلمانے تی کجا عمل چہ خوش بی بی؟ اللہ جل جلالہ تئی ای شریں عمل برکت ایک فرشتہ پیدا فرمائنی۔ ای فرشتہ قیامت تک اللہ عبادت کن۔ ای فرشتہ دراہیں عبادتانی ثواب ہما مسلمان رساں کہ آیا دومی وتی مسلمان خوش کتا۔ جی ہاں، جی ہاں۔ ای بلائیں چیزے۔ مولانا رومی رحمت اللہ علیہ چی فرمائنی؟ دل بدست آوری حج اکبر است۔ یک مسلمانی دلارا تو وش بکن، یک مسلمانی دلارا تو خوش بکن، آئی تو عزت دا خوش بو، آئی اخلاق گوں ملتے آ خوش بو، وشی نام گوں توار جا آ خوش بو۔ تو یک مسلمانی دلا تو وش بکن۔ مولانا رومی رحمت اللہ علیہ فرمائنی، اے مسلمانا اللہ پاک حج اکبر ثواب عطا فرمائنی۔ حدیث پاک تو کہ یک مسلمانی کارے شر کنگے واسطہ، یک مسلمانی کارے شر کنگے واسطہ تو برو آئی ہمراہداری بکن، آئی ہمراہ ببو، آئی آ کار بی بی یا کہ مبی، آ کار بی بی یا کہ مبی، تو آئی ہمراہداری کنگائے۔ اللہ پاک ای مسلمانا 10 سال اعتکاف مقبول ثواب عطا فرمائیتے۔ گوشے سبحان اللہ۔ یک مسلمانی کارے شر کنگے واسطہ، ای میں دینی وجہ مارا چی سکاریں، یک مسلمانی کارے شر کنگے واسطہ۔ باقی منی مسلمان براتاں، اے مئے سیاسی لیڈر و واجہاں، اشانی ذمہ داری مئے کاراں شر بکاں۔ ما اشاں ووٹ داتا، اشانی ذمہ داری کہ مئے کاراں شر بکناں، مئے گٹر لیناں شر بکناں، مئے روڈاں شر بکناں، مئے اسپتالاں شر بکناں، آؤ، مئے اسکولاں شر بکناں۔ اشانی ذمہ داری ایں۔ ما اشانا ووٹ داتا، ما دیما برتا۔ منی مسلمانیں برات، اللہ اکبر، قرآن، اے دین، من تو مسلمان آں، لیکن اے چیزاں بچار، مئے شمئے دین، مئے شمئے مذہب، زندگی درائیں تک و پہناتانی توکا منا ترا روشنائی داں، منا ترا رہبری کاں، منی تی دستا گیتو با۔ اگاں وت مان تو نرویں، آ مئے کاریں، آ مئے سستی۔ منی برات و واجہ دوستاں، انو اوٹ و چپوٹانی ٹیم ایں۔ ساریا کہ ہمے گندگ نہ بوتگ، نو آہانی دربار رشاں، نو پرس رشاں، نو پاتیا رشاں، نو سجا رشاں۔ آیا اوٹے بابتا مئے دینا، مئے مذہبا کہ مسلمانیں، مارا چی گوشتگیں؟ اے چیز بھی سمجھگی۔ مئے مذہبا، مئے دینا، اوٹے بارا مارا چی گوشتا؟ اے سمجھگی وجہ۔ ما مسلمانیں، مئے اسلام زندگی درائیں تک و پہناتانی بارہا رہشونی کن۔ منی برات و واجہ دوستاں، مئے شمئے دین مطابقا، مئے شمئے مذہب مطابقا، اوٹ یک امانتے۔ اوٹ وجہ چی؟ اوٹ چی وجہ؟ اوٹ یک امانتے۔ اللہ رب العزت چی فرمائنی؟ ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا۔ اوٹ یک امانتے، گڑا اے اوٹا ہما واجہ بدے کہ اے ایشی اہلیں، ایشی لائقیں، ایشی قابلیں۔ اگر اے امانت اے لائق نہ ایں، قابل نہ ایں، گڑا آئی را مدے۔ اے اوٹی وجہ، اے اوٹ یک امانتے۔ اللہ اکبر۔ اللہ نبی چی فرمائن؟ اذا وسد الامر الی غیر اہلہ فانتظر الساعہ۔ وقتی کہ سروک، وقتی کہ پاگواجہ، وقتی کہ ہماہانی دستا کنٹرول و نظامیں، آ نااہل بباں، آ نالائق بباں، گڑا اللہ نبی فرمائن، گڑا قیامت تے انتظار بکا، فانتظر الساعة، گڑا قیامت کیت۔ قیامت چی بی؟ قیامت توکا دنیا تمام نظام درہم برہم بی۔ قیامت توکا دنیا تمام نظام درہم برہم بی۔ زمین نظام، آسمان نظام، ستارہ صحیح، دراہیں نظام درہم برہم بی۔ وقتی کہ من تو وتی اوٹے وجہ چے ہما لیڈر ء دیما کو، ہما واجہ ء را دیما کو، آ کہ دیما ات، اگر آ نالائکی، اگر آ نابودی، گڑا آ نظام ء توکا قیامت کیتیں، تباہی کیتیں۔ اوٹ اولی منی برات واجہ ای امانت ایں۔ اور دومی ای گپا بزانے، من تو یک واجہ یا اوٹ دئیں، آ اوٹے پشتا وزیر بو، ملک مستر بو، سروک بو، آ ہر شری بکاں۔ اے ماشاءاللہ، غریبانی خیالداری، یتیمانی خیالداری، ملک خیالداری، خوب شریں کار کنگائیں، ملک و ملتا دیما برگائیں۔ واجہ تو اوٹ داتا، ترا بھی ثواب رسی۔ تو ای واجہ اوٹ داتا، ای ہرچ خیر و خیرے کنگائیں، تئی اوٹے پشتا ای شتا، ترا بھی ثواب رسی۔ اگر نہ، اللہ مکان، تئی اوٹے وجہ چے، اے ادا اوٹے ٹیما لوگ لوگا، میتگ میتگا، اے کڈگ و آ کڈگ، غریبے لوگ شا نظر آتکاں۔ اوٹا چہ رند اگاں دوربین دی کو بگنے گندگ بھی نبی۔ پدا ایشی عہدہ رسے، ایشی مستری رسے، ای گنوک بو۔ ملکا ورگائیں، غریب حقا ورگائیں، مال ورگائیں، ورکائی ٹھیک ٹھاک۔ منی واجہ، منی محترم، منی مکرم، تئی اوٹے پشتا اے واجہ بوتا، اے وزیر بوتا، اے گزیر بوتا، ہرچ خرابی بکاں، شنکو تو ایشی گما گونے گو۔ ہرچ خرابی بکاں، ترا برابر ایشی گناہ رسگائیں گو۔ اوٹ یک شاہدی، اوٹ کہ ما دیاں، یک شاہدی تو دیگائے، یک گواہی دیگائے۔ یعنی پورے دنیا دیما تو گوشے بھئی مئے پاگواجہ، مئے لیڈر، مئے مستر ای بہ بیتی، مئے لیڈر ای بہ بیتی، مارا ایشی۔ اور دنیا دیما، قیامت تا اللہ دیما بھی تر اوشتگی ای گپے جواب دیگی کہ ما ای چوائس کتا، ما ای پسند کتا۔ اللہ نبی چی فرمائیں؟ المرء مع من احب۔ دنیا توکا ہر کسی، ہر کسی گما محبت کن، قیامت تے روچا گڑا ہمائی ہمراہ بی، ہمائی جنڈے پشتا بی، اللہ دربارا رو، وتی نبی دربارا رو تے پیش بیشی۔ ما وتی مستر اے کتا، منی واجہ و براتاں، ایشاں کہ من تو مرچی اوٹ دیگا ہاں، مرچی ایشی جنڈی پشتا ہاں، مرچی ایشی پشتا من تو زندہ باد و مردہ باد کنگا ہاں۔ اور اے ذہنا بچار، اے سوچا بچار، باندا قیامت دیما، اللہ دیما بھی تی لیڈر بھی ہمی بی بی، اودا بھی تو گواہی بھی دیے، ہمیشہ جنڈے پشتا بے، وتی نبی دیما، وتی نبی کرا بھی، آیا تو اچو کت کنے؟ قیامت بھی منی واجہ، منی لیڈر، منی کماش ہمیشی۔ جی ہاں۔ اور اوٹے سیمی درجہ وکالت ہے۔ تو وکیلیے، وکالت کنگا ہے کہ بھئی مئے سروک ای بہ بیتی۔ اور اوٹ یک سفارشی، تو سفارش کنگا ہے۔ منی مسلمان برات و واجہ و دوستاں، لیکن یک گپے بزان، قرآن اگا تو بچارے، تو حدیث بچارے، اسلام بچارے، اسلام ہمیں گوشی، تئی سروک علماء کرام آں، تئی سروک عالم آں، تئی سروک آں علماء کرام، یا کہ ہما واجہ، ہما واجہ کہ عالمانی انڈرائیں، عالمانی دستے چیریں، عالم آئی دیما کاراں۔ سروکی لائق، مستری لائق ہمائیں۔ باقی ای گپیں، ما شمئے دیما پدر کو، ما شمارا گوشت، لیکن کے کیا چوائس کن، قیامت روچا مارا جست نبی، ای گپ ما شمئے دیما ای کو۔ غرض، ما ہمیں عرض کنگا اتوں، لقمان حکیم وتی چکا را چی گوشی؟ ولا تصعر خدک للناس۔ اے منی چک، مردمانی واسطہ دیما گوات مدے، مردمانی واسطہ دیما تہار مکن، مردمانی واسطہ وتی مرکارا مموجین۔ اشی۔ ہاں؟ اللہ معاف بکن، ای وڑ نا، یکے امید است۔ وجہ دے گپے، یکے امید است، آئی کہ ما تو خوشے، گلے، ملگائے۔ یکے ہچ امید نی، تو ہچ لفٹ نہ دیے، موڑ نہ دیے، تو مرکا مرکے۔ ای دین نہیں، ای شریعت نہیں، ای اسلام نہیں، تی وتی مزاج و موڑ و تبے۔ جی ہاں۔ اللہ اکبر۔ یک واجہ تو ہمیں واسطہ آئی عزت دیگائے کہ ترا آئی چہ امیدی است، یا کہ ای آپ و لاپی نہیں، ای مالداری، صرف مالدار بنیادیا، پہ سیٹ بوگے بنیادا، پہ امید بنیادا۔ یکے تو اگر عزت بدیے، ریسپیکٹ بدیے، آئی عزت و احترام بکنے، آئی واجہ واجہ بکنے، اگر اشی توکا دین سے حصہ موجود، سے توکا وجہ دو حصہ ختم۔ اللہ نبی اچی فرمائیں کہ معززاں عزت بدیے کہ اللہ ایشاں عزت داتا۔ حدیث مفہومی، یک مستری مردمی کہ یکی ترا عمرہ چہ مستری، آئی بھی عزت بکن، یکی ترا علمہ چہ مستری، آئی بھی عزت بکن، یکی ترا چہ عہدہ مستری، آئی بھی عزت بکن۔ جی ہاں۔ ہاں، اگر ای بنیادا بھی منی دینا گوشتا مسترین عزتا بکن، مسترین احترام بکن، عالم عزت و احترام بکن، من ایشی عزت و احترام کناں، تی دین بھی محفوظ، تی ایمان بھی محفوظ، تی دین و ایمان توکا، اسلام توکا اللہ پاک ترقی دنتے۔ جی ہاں۔ غرض دیما لقمان حکیم چی فرمائنی؟ ولا تصعر خدک للناس ولا تمش فی الارض مرحا۔ اے قرآن۔ اے منی چوکو، ولا تمش فی الارض مرحا۔ زمین سرا تکبرانہ چالے گوما مرو۔ کڑکی 125 ء تو سوارے، 2024 ماڈل ء سرائے۔ اوقات بو، بیال مبو۔ مرسڈیز گاڑی ء تو سرائے، راڈو و فراڈیاں توکائے، مغرورانہ طریقہ مرو۔ تو سٹ و بوٹ مرچی۔ مرچی تو شوق ہے، راہا گوں تکبر ء گوما مرو، غرور ء گوما مرو۔ اے چیز تکبر چی ہے؟ تکبر مزنی چی؟ غمط الناس، مردمانا بے نہ کنگ، ہچ نہیں۔ لگا دے بگواز۔ واجہ گاڑی گونے کشا آپ ہیں، بلاہیں گاڑی گون تے۔ شپ پگا اسپیڈ ء گوست، واجہ بھئی گد ہراب بوتاں، بیچارہ گوسے، آئی گد میلا بوتاں، ایشی سدی نہیں۔ سمجھا؟ منی مسلمانیں برات و واجہ و دوستاں، مئے دین، مئے مذہب چی گوشی؟ ولا تمش فی الارض مرحا، زمین ء توکا گوں تکبرانہ طریقہ مرو، غرور ء گوما مرو۔ تکبر عزازیل را خوار کرد، تکبر عزازیل را خوار کرد، بہ زندان لعنت گرفتار کرد۔ پدا افسوس ء گپے، لہتے مردم وتی ذات ء وجہ چہ بھی تکبر کن۔ استغفر اللہ۔ ذات ء وتی نسل ء وجہ چہ۔ دراہیں انسان آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ء اولاداں۔ درستیں انسان پہ ذات ء وجہ چہ تو باں۔ صرف ہمیں ذات ء وجہ، درستیں انسان، سیاہیں اسپیت، شاں خوبصورت، بدصورت، پٹکیں دراجیں، اے درو آدم علیہ الصلوۃ والسلام، بی بی حوا ء اولاداں۔ پہ ذات ء ذریعہ چہ، وتی نسل ء ذریعہ چہ، اے شک نہ۔ اے چی؟ اللہ اکبر۔ انا جعلناکم شعوبا وقبائل لتعارفوا۔ اللہ پاک فرمائنی، من شمارا مختلفیں ٹکانی توکا پیدا کتا، مختلفیں قبیلانی توکا پیدا کتا، مختلفیں نسلانی توکا پیدا کتا۔ اشی مقصد چی؟ لتعارفوا، تاکہ یکی دومی پجا بیارے، اے کجا ٹکے گے، اے کجا قبیلے گے، اے کجا ذاتے سے پجارے، افتخارے نہیں۔ اللہ نبی چی فرمائے؟ انا سید ولد آدم ولا فخر۔ دراہیں بنی آدم سردار من محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، لیکن من ہچ فخر نہیں، من فخر نہ کناں۔ نو شتر کے دراہیں قومانی توکا ہرچی کہ ٹکے یا ہرچ قبیلہ یا اسلام چی گوشی، اللہ پاک چی فرمائنی، مئے نبی چی فرمائنی، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ ذات اعتبارا چے، نسل اعتبارا چے، ٹک و قبیلہ اعتبارا کس یکی دومیا چے شتر نہ انت۔ درا بنی آدماں، درا آدم علیہ الصلوۃ والسلام اولاداں۔ کے شتری؟ ہما کہ آئی کردا بچار، آئی صوم و صلاتا بچار، آئی نندگ و پاداگا بچار، آئی اخلاقا بچار، آئی مردم گندیا بچار، آئی کرد چونا کرد۔ کجام مردم کرد کہ شتریں، کجام مردم کردار کہ شتریں، آ درائنا چہ شتریں۔ خاندانی یک شرافت بس۔ ہاں، یکی اللہ پاک میش مطابق کہ ڈڈی قومے تو ہے، بس یک شرافتی آئے کہ یہ لغت مال نبیتی۔ غرض منی مسلمان براتاں، دومی نصیحتی ہمیں کت کہ تکبر غرور مکن۔ حدیث پاک تو کہ ہما مردم وتی ذات وجہ چے، یک دی مال وجہ چے، یک دی حسن وجہ چے، وتی علم وجہ چے، یک تر مزن بلیکی، مزن بسمجھی، تکبر چی؟ غمط الناس، مردمانا بے نکنگ، مردمانا بے نکنگ وجہ کسر ہچ نہ سمجھی۔ و بطر الحق، حقیں گپے کہ زانتی کہ اے چیز حقیں، راستیں، انگا نزوریتی۔ بزاں کہ اے تہ و توکاں چہ تکبر چہ پریں، اے ڈنک و ڈلکیں، حق ایشی دیما اتکا، سچ ایشی دیما اتکا، انگا پادا پیداں لگتے داں۔ اے بجا تکبر چہ پریں۔ آخری گپا جناں، دی گپا ختم کناں۔ یک نوجوانے مسجدا کیتیں، خوبصورتیں، جلوہ داں۔ گڑا مسجد ءِ کماش مردم گندگ شی، ماشاءاللہ، تو چون برہدار ئے، تو چون ڈولدار ئے، تو چون زیبدار ئے، تو چون جلوہ دئے۔ ہاں؟ اے تعریفی کلماتاں عشقاں، اے گواگی۔ گوشی، منی رنگ ءِ سرا، منی حسن ءِ سرا، شما حیران ئے؟ ہما ذاتا، نعوذ باللہ، ہما خدا کہ منا پیدا کتا، آ بھی منی حسن ءِ سرا، منی رنگ ءِ سرا، منی جلوہ ءِ سرا حیران ئے۔ مسیت ءِ توکا اے ہبرا وقتی کہ اے نوجوان جاں، کدی کدی اللہ جلدی گی، کدی کدی اللہ پاک جلدی گی۔ ان بطش ربک لشدید، اللہ ءِ گرگ سخت ایں۔ ہمے برائیں ٹریں نوجوان کہ ہشت، مطلب شش ہپت فٹ ءِ نوجوان ایں، اے سجیں مردم گنداں، اے بلائیں ٹر کسان بوان، کسان بوان، گونڈ بوان، گونڈ بوان، لوک بوان، داں کہ یک بچلی رسی۔ مردم جیبے کناں تو لوگا برات ساری کناں۔ سے روچ رند وفات بی۔ چی؟ تکبر۔ تکبر منی برات و واجہ دوستاں سکیں حرابیں چیزے۔ اللہ جل جلالہ مارا شمارا درستانا اے گپانی سمجھگ، عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ واجہاں کراچی ءَ اجتماع بوگا ایں۔ اجتماع ہدایت منڈیاں، سبزی منڈی ءَ سبزی سستائی ءِ گوما، آرام ءِ گوما رسی۔ کسی کشی ما شر بی بی، گڑا اجتماع گاہاں بروتیں ہمودا۔ سے روچا رحمت ہوریں، برکت ہوریں، خیر ہوریں، وشیانی ہوریں۔ تو سے روچ ہمودا بے کہ انشاءاللہ بدل بے کائے، تی سوچ بدل بی، تی خیال بدل بی۔ تو منی برات و واجہ دوستاں، 25 جنوری ای شروع بوگا ایں۔ الحمدللہ کراچی اجتماع بی 80، 80 بس روتیں تربت چے۔ کراچی اجتماع، پہ تربت بھی اجتماع ایں گو۔ کراچی تربت اجتماع حلقہ یکیں بنائینتا۔ تو لہذا درستیں واجہاں کو گزارشیں، کراچی ہمیشہ لاپی درد کاں، سرینی درد کاں، کشی درد کاں، گونڈی بیماری مشورہ مننے۔ 25 تاریخ ہر واجہیں وتی مسجد والانی گما ترتیب بنائینی آ برواں۔ الحمدللہ میں مکمل بس یہ ترتیب بنتا، لیکن واجہ و برات و دوستاں، میں بس الحمدللہ پر رہی۔ میں بس انو دگہ گنجائش نہیں کہ میں دگہ واجہ بے برنگوں۔ تو لہذا منی برات و واجہ دوستاں، اس سالانی سر یک رندے باں، مردم بروتی نیکیں محفلاں، نیکیں دیواناں، چیزی ہم سرپد بی، آئی زندگی ہم بدل بی۔ اللہ پاک مارا شمارا درستانا اے گپانی سمجھگ، عمل کنگ توفیق عطا بفرمائے۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.